أسراك. أنا يا حياة أموت فوق عناك. خلي يدي فلست من أسراك. أنا يا حياة أموت فوق عناك. لا تفرضي قيدا على حريتي. رحب أنا كمدارج الأفلاك. رحب أنا كمدارج الأفلاك. سام أنا حتى الخيال يكل عن دركي ويعي العقل عن إدراكي. سام أنا حتى الخيال يكل عن دركي ويعي العقل عن إدراكي. أنا إن حظوت على ثراك فإن ذا قدري، وإن صنعت خطايا خطاك قدري، وإن صنعت خطايا خطاك. قلب الوجود أنا وزهر حقونه، وشذاه نفح من جذاي الزاك. قلب الوجود أنا وزهر حقونه، وشذاه نفح من شذايا الزاك. غدر أسر أنا، بحر أنا، للفلك للحيتان للأسماك. للفلك للحيتان للأسماك. لا تعجلي فإذا الخلائق في الدنا سألتك من هذا الذي ناجاك. لا تعجلي فإذا الخلائق في الدنا سألتك من هذا الذي ناجاك. فتبختري صلفا وقولي مسلم، وكفاك فخرا ما سمعت كفاك. وكفاك فخرا ما سمعت كفاك. خلي يدي فلست من أسراك. أنا يا حياة عنوت فوق عناك. ستسود جيل يغلي كالبركان، جيل يزحف كالنيران. جيل يغلي كالبركان، جيل يزحف كالنيران. قادم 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 قادم، جيل العزة والحرية قادم. لم يتوقف نار قوية قادم. بسم الله رب العالمين، ولا عاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله، صلى الله عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، سلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أيها الأحبة، وحان قدق الله معلمتي لباد متمركي إنوس عضي لا شلي، وحان إن شاء الله تعالى بلاوندو أن محاضرتي كواد إمانتا مقعد نووية هاي قصدي سلمان الفارس خير دون كاها حضرت أصبح سوتش يدين دونة شيخ مصطفى حاجي إسماعيل، فليتفضل مشكورا. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله. وبعد، سيد ولالو قون دايان وحن كورمي دوننا بالصديق الصافسي سنيد إسلام نمدي سلمان الفارسي أبو عبد الله سلمان ابن الإسلام كعلماء تاريخ وتلمامان. سلمان وصحابي جليلة والصحابة دي وأوينيد النبي كمدة صلوات الله وسلامه عليه، وحانو كمد يهي صحابة دي علمك إيا زهدك كعام بحضي، وأنين صحابية ورقي علمك كعام بحي كمدها إسلامر كان كمدها رقي زهدك كعام بحي
waayo waa ninkii amiirulmuslimiin laga dhigay inuu ka taliyo beershiyadii hore markay muslimiintu qabsadeen magaaladii madaa'in la odhan jiray isaga ayaa waali looga dhigay. Madaa'in waa magaalooyin yaryar oo boqoradii beershiya hore ay samaysteen oo iminka iska xaafadun dacalkeeda ku taalla magaaladan hadda Baqdaad la yidhaahdo. Madaa'in markaa waa magaalo qusuur kala googo'ana, 7 magaalo yaroo isku naban, qusuur kala googo'ana, Alqasr Albaydaa'na uu ku yaalay, gurigii caddaa, guriga la odhan jiray ee loogan talin jiray dowladdii Beershiya. Dhulka markay muslimiintu qabsadeen waa ninkii loo dhiibay. Maca daalik waxaa la yidhaahdaa wuxuu diiday xataa meel la galo geed buu iska hoos harsan jiro. Markii dambe la yidhaahdaa guri kuu dhisno, ninkii buu yeedhay saxaabigee guriga dhisay, wuxuu yidhi maxaad dhisi doontaa? Waxay ku yidhaahdeen mid haddaad istaagtana madaxaagu gaari doono, daad iskala bixisana cagahaagu aanay in badan iyana gaari doonaan, yacnii koox yar uuna aada harsato. Halkaasuu nolosha ka joogay. Qisasku markay yihiin sheeko dhab ah oo dhacday way ka cibro badan yihiin waxyaabo badan oo kale, bini'aadamkana way kaga raad badan yihiin. Salmaan qisadiisan aynu ka warrami doonna waa qiso tilmaamaysa qof bini aadama oo xaq raadiyey. Innagu waxaynu naqaana oo maanta agteenna ku caana safarada xoogsitaga ah, in dunida oo dhan loo meero, halka u dambaysa iyo halka u horeysaba la maro safar xoogsitaga, inta hadhayna inay ku wareysato oo warka ugu quruxda badan leh kaa maqlaanu noqdo hebel wuu gala. Laakiin waxaynu marka kan akhriyi doonaa safarkaa ka gedisan, safar uu safray nin qoys ladan ka dhashay oo hanti haystay oo mujtamaciisa ka tirsanaa, laakiin safarkiisoo dhammi uu ku salaysay inuu xaq raadiyo, inuu xaq baadi doono safarkiisi uu ku salaysan yahay. Walidaalik qisadatan waxaan jeclay inaanan riwaayaadka tirada badan leh taariikhdu soo arooriso soo qaadanin, ee aan soo qaato oo qura hal xadiis ama hal qiso oo sanadkeedu xasaniyey. Yacni imaamu axmed xadiidka uu soo saaray oo rijaalka sanadka ku jira dhammaantood rijaalu saxiix baa yihiin, ilaa iyo ibnu isxaaq mooyaane rijaal fiqaat ay yihiin, ibnu isxaaqna uu rajul xasanu lxadiida yahay. Xadiidkaasi oo culammada xadiidku ay ku tilmaamaan inuu sanadkiisu xasan yahay. Xadiidkaasi markaa wuxuu ku saabsiisayay waa Salmaan Alfarisiyo isagu iska warramaya, u warramaya saxaabi kale oo yar markaa, Cabdillaahi ibnu Cabaas saxaabigii la odhan jiray buu u warramaya. Waxaan uga warramayaa taariikhdiisii nololeed ee xaq raadinta. Cabdillaahi ibnu Cabaas markuu xadiidka warinayo wuxuu leeyahay waxaan ka qaaday min fii afka Salmaan baan xadiidka ka soo qaaday buu leeyahay. Cid kale igama warramine, Salmaan laftiisa ayaa warka ii sheegay. Dhacdada tan waxaynu ka fahmi doonaa marka haddii Alla yidhaahdo inaanay wada sax ahayn in laga dhigo qofku inuu majbuur yaho, aanu waxba haynin, qofku inay bii'ada uu ku nool yahay iyo duruufta ku weegaarsan, aabbiyo hooyaha dhalay iyo hidaha iyo taraa ciduu ka tirsan yahay iyo caqligiisu intuu zakaagiisu gaadhsiisan yahay, intaasuun inay xukunto uu yahay munfacil, yacni qof isaga wax loo tilmaamo markaa aan ka dhex bixi karin inuu yahay, aynu tilmaamno insaanku hadduu niyo saadiqa la yimaado, ikhlaasuu ku jiro, dhab ay ka tahay waxa kani uu raadceeyo inuu gaadhi karo, isagoo duruufta uu ku nool yahay iyo bii'ada uu ku nool yahay iyo wax oo dhamma ay dhanka kale taagan yihiin. Waa xujada dadka caajisiinta ah, xujada tiraahda dee maxaan sameeya, duruufta sacab ahayd, meeshaan ku nooleyn baa caynka ahayd, nolosha caynka ahayd, nolosha caynkaasoo dhan waa la bedeli karaa hadday dhabkaatay. Waa xujada dadka kusaalaa, dadka caajisiinta ah. Waxaa mudan runtii inaan tilmaamo intaynan qisadaba bilaabin,
الشيخ الله يرحمه محمد راتب النابلسي وكور رمى يصير هذا الصحابي كان أيوه مقدمة كنكتة شيخ هاسي وكور رمى يصير هذا الصحابي كان أيوه مقدمة وقال لي يا مركو مسألة ذاك كور رمى وحليه إنسان كو هدو حد حدو أي نبكتها أي عزيمة دو شرتين حق قاري كرو أن مثال إنسي يبويل مثال كيسا سيو حكم بحي رمتي مثال ما أنت آد غريب دكان ما أنت شوغا ونغن كرا وحو مثال قاطي نين كنتونيو شانشير كسو قاري إساقا أمية كنتونيو شان سنادات كسو قاري إساقا أمية دبتنا قو آنكا قاطين وحبرته qoraaliye kitaabo bilaabay quraanka xifdigiisa ku xigsiyay sulamkii sharciiga ee shariicada loo marayay maray dabatana noqday sheekhi masar ugu weynaa sheekhul azhar masar ka noqday waan in konton iyo shan jir waxbarasho ku bilaabay qoraaliye akhriyo quraan la xifdiyo isla markaasii gaaray inuu noqdo sheekhul azhar سجاشن اللي حشر بكل انت مركي دمه وحليه الشيخ الازهر كاسي من رجل لا يكتب ولا يقرا في سن 55 كو غاداي ايوه هابوليه لكن مركو قوان كان يا عزيمه تن قاتاي وحو نوقداي انو شيخ الازهر نوقدو مدد ايره كوبن الى هنا وحو نوت المامه كل نمد هؤلاء وهؤلاء من عطاء ربك وما كان عطاء ربك محظورا إذن وحا آدو هبون إنه قصدة نفير سنة سلمان الفارسي رضي الله عنه وحقوب بلابي وحليه وعن هانن فارسية فارسي هو بيرشيان إيراني من أهل أسبهان مقالة أسبهان ليلة هذا أما قبل كأسبهان ليلة هذا ولا شيء تولد جي ليلة هذا كأيمي بولي تولد جي أي حديث كاسة المام رواية كقاركود با جيان شيء يا مقعة قاركود ألفاظ لكن والله في فارسي حديث كان لكن حصل كاي هو حكوت المام يا جي إن تولد الليلة هذا إذا وأن غير أسبهانة غيران كتر سنة تولد سكول شيء أبهينا وحو أهابوري دهقان قريتي دهقان كوحي لهدان وضيق مقالة عمداوة ننكا ده هنتيدا إيا مالك إيا ماموسك إيا الدين إيا وحب الله قدام بأيو إيا مقالة وضيق كأه أيو أبهيها وحماشن كم مغطى سلمان إنو نين ميل فكل شيء هاي جزيرة العرب ميل كفك إنو كل شيء إنو يهينن كل شيء أسراء أما قوم دبك عابدة هكا وحي نكدر يمينا إنو يهي أبعد إنسان عن الحق إنو كتر سيء دبك يحق وقفك أن دب عابدة وطولي رجي اللي لهذا كل شيء وبيرشي اللي حديده كتا الله وحكى له الشيخ ريا أبهين الدهقانها معنى هذا هو أن خير لدن كرد الشيين ويهي خير لدن مركو قفكو كرد شو أبناء ضدك وحي استعيد للان وحي كود وخان حولها إيه تمشدة إيه مقع إيه ماموس إيه وقف مشغول أبو نوضة ولدى ملاحدة دابا وحي لهدان كو أدونك ويا آخر كور وريجا بيد هذا والله ما لاحظ هذا كور أدونك ويا بيد هذا نم بيد هذا آخر فات عينه يا يعني وحويا قفك أدونك هاي استوى حق بضا وحيابها قفك بين آدم كحق كويعية قفك أنسى وحبها هاي سنني بما بتشروا وح بضا وحق كويعية وحكم مغطس سلمان الفارسي وكل شيء كويس لبا لكن وحق رادني
القرآن كدد بدن وقيسس لدن كرد الشيء وحق راديي وقدد قلو كورمي فأو إلى الكهف ينشر لكم ربكم من رحمته ويهيئ لكم من أمركم مرفقة كوي قد كوهو يني أصحاب الكهف بها وحي علماء تاريخ تلمامانين هايين قيسس كي لدنا يبغرطو يدر رقي كتر سنة إنا هايين سلمان الفارسي وحق لوش هذي وكنت أحب خلق الله إليه guri ladana qura kamo dhalane guri lagu jecel iyo ka dhashay waxaan ahaa buu dha aabahay mid uu dad baa u jecel yahay ilmuhu wuxuu tariiq labaad ka fakaraa markaanay family-ga isku fiicneen laakiin ninkani wuxuu leeyahay family-gu waana ladna waana la igu jecla sida raadad waa waxyaabo wada tilmaamaya inay tariiq labaad inuu qofku ka fakaraa inay inaanay sokaynin waxa kale uu sheeganayaa uu leeyahay aabahay jacaylku i jeclaana wuxuu gaadhsiiyey buu yidhi inuu iila dhaqmo sidii inan yar oo jaariyada oo xataa intuu ii cabsado mararka qaarkood uu guriga igu xidhaba sida lay ilaalinayo lay koolkoolinayo gurigaaba marmar laygu xidhi jiray taasina waxay keensatay buu leeyahay inaan diintayadii aada ugu dadaalo majuusinimada ahayd dabcaabudka ahayd ilaa yaan ka noqday buu yidhi qatini naar yacnii qatini naarku waa imaamkii oo kale ninkan dabka hurinaya ee habeen iyo maalinba usoo jeeday caabidkee dee looga dambeeyo sheekhii diintaba ilaa aan ka soo baxay buu leeyahay oo ninka aan ogolaanayn dabka kan inuu saacadba damo ayaa noqday buu leeyahay waxay sheegaysaa markaa majuusinimadiisii halka ay la gaadhay kadib ayaa wuxuu leeyahay aabahay baa maalin maalmaha ka mid ah aabahay wuxuu lahaa buu yidhi dayca cadiima xoolo weyn buu lahaa xoolo badan dabeetana maalin buu guri iyo dhismuu wuxuu kaga mashquulay xoolaha iyagii kale tirada badnaa kadib ayuu aabihii wuxuu ku yidhi yaa bunay إني قد شغلت في بنيان هذا اليوم عن ضيعتي فاذهب فاطلعها أبا ما أنت وان حوله يا رميه إن ما ملكه دي وكا مشغول وردس كان بانكو مشغول بل ما أنت بحبو يلي أو واحد سكود دا إنا تصو إلى لسو بيره نية حوله نية وحي نية نتصو إلى بل ما أنت سكود دا سلمان وحولي سبب تاسان قرية كغسوا بحي وحانو إفري ببعد ما يريد مركا يعني صواب حيا يعني نقو قصي صعودا لن كاسي أيام وحان صواب ريبو يري قولا كنيسات كتشرتا كنيسات كنايستي نصارى دا كميدا كنيسات كريستانا قولا كتشرتا دبيتنا وحان مغلايبو لأي كنيسات دا صواب لغو توكنا يو بريدو دي يا لبريغو دي بان مغلاي horena waxaa soo kale uma maqal buu yidhi anu diintaydu maan ku ekaaye taa kale horeba wax ugama maqal maadaama aan ahaana nin la ilaalinayo inta badan guriga iyo meelahan iskaga xidhan waxba kama warhayn buu yidhi markii aan codadkoodii iyo waxoodii maqalay ayaan isiri buu yidhi warbal horta qoladana maada egteed waxay meesha ku hayaan waa nin fitradiisa ay ku abuurantay inuu xaq raadiyo fitradiisa waa ta'amul walbaxt inuu wax baadho markaa waxaan isidhi buu yidhi bal eeg nimanka kani waxay hayaan waanu soo galay buu yidhi waxaan arkay sidii ay u tukanayeen iyo cibaadaadkii ay samaynayeen waxaan markaa dareemay buu yidhi dabkaygii inay tari dhaanto intan kale ee meesha lagu haysto iyo sidan ilaahay loo caabudayaa inay ka roon tahay dabkii anigu aan hurinayeen caabudayay markii aan arrinkoodii baan jeclaystay buu yidhi sidii aan markaa u baxsinayay u raacraacayay nimankan warkoodii ayaa cadceeddiiba dhacday buu yidhi maalin dhan buu ku qaatay meeshii iyo warraadinteedii cadceeddii markay dhacday oo aanan aabbana wixii uu ii diray qabanin ayaan su-aal weydiiyey buu yidhi nimankii waxaan ku yidhi wareedhaha diintana haysataan ee ilaahay ku caabudaysaan waxaan rabaa asalkeedii inay iga warantaan meesha asalkeedu yaallo
ما دام نكن حقيقة رادنيا وحو الربائن وأجاده قنت له وذات بيرشية شو جو كريستنا ونحن كقاضين إبل حقيقة الدين تبين سوء أجاده سيد رادد وحقوه لبوده أين أصل هذا الدين دين تناسل كذي جو الرما وحيقول هذا نقول الدين تناسل كذي الشام بيشرته شام با أصله وانكسر نقضي بوله مركا بحمايش كم وغطى سلمان سقون دلني رأى أو ير إنه يهين حقيقة رادنية نمانكو كالصونا إنه ضدكو حيسك حيستان إنه إسك حيستو نبغو حليلة تكونوا إمعة تقولون إن أحسن الناس أحسننا وإن ظلم وظلم ها أوراني نبو نبغو إلا نبغو ضدكو ما نسكلا صحونا ضدكو هدي ونكسنا هذا نوا ونكسنا أنا يهدي حمادان نوا حمانية وحنا نبغو نطل ماما يقفك مسلم كي إنه مركز تيسيقو ونكسنا هذا ضد باحون إنا نو حمانين وحاوي هي سلمان الفارسي إنما نقول لكم إننا وجدنا أبانا على أمة وإنا على أثاره مهتدون كي أبا يا شيا الدين هيستيون أنا نتيما نسكحي لإننا نقول لكم لكن حقيق الرادين إياه إنما كي وحكو يري أصل كي دين تنبوي ديي وحكو لو يري بل ماشي الناس هدي عيدي كتما عضو إلى سو سعودسية فهير كودي بكون نغضي أبيه يو بادي دون كي سيما كون دوخي يو بادي دون يي أيو ايمي أي بني أين كنت بكوير أب حقات كدعب ماشي أن قود دري ميانا قلب الله من بويري وحي أن قلب الله من مي سلمان حقيقة دو شاكي أب بويري قولها الكانو كنيستكو شرطوتو كنيسان صوماري دين تودي مركي أنا أركينا وابي عجب قليسي سيدي أنو لكو غينا عد عدي باقول عضي عضي مركا وحقوري لي ليس في ذلك الدين خير دين تانا تشيغي سيادو تكتية قلالة تان خير كمتشرو دين تي أبا ياشا باكا خير بدن دبكا هيسبو لي سلمان وحوري كلا والله إنه الله خير من ديننا ما ياب إلهي باقول دارته تاني يدا تينا دانتا تنين حيسن يدبك العابد أي تنبار دانتا فضي مركا وحبا قبي يري وحيسر ويلك بوا لغاك حيسن سوكا مها أركي فوق عدي ويلك ناد بوك علوانا ننمى القبانة ويلك بوا حدا وحيد قرقا كحد نادا يوبحن يساقوا وعب سقباين ودي دينا كبحوا لكن إنسانك إن لقنعيه أو وحلوشيه أو وحلبرا حجيسه لكن حرق يحبس ما حجيه حرق يحبس مرو موقفكو كان يسكوه لي وكاقا بحو بس ترى هذا حرق أو حبس أو إلالي أو عين كان إنت أكوما إلى شميه وحكو إلى شميه أنا دو وحبرته أو قنعيسيد أو وحشيكتيد سلمان الفارسي وحليه هاي ألكي بوابا هاي وحري فرين بانو در تيبولي نمانكي كني صدا وحن كوري بولي هادي شام اتجاري اي كتما دو تدكا وبدان اوايا داون ديسو عنشري وحي سفر دا تجاري دا سيدا سفر تجاري هادو شام كايما دبولي إلى سوس عدسية كدبنا سفر با شام كايمي والله يما والله شغوا وحلا يدي ان سفر تجاره باشام كيمي سلمان وحقو يدي مركا اي دنتود يا مرادكودا دمهستان اي اي نوقنيان مركا وني سوغيسي سفر كاني مركو خولي سيبسده وحو سويبسنيه يبسده دمهست دنيهيسا اي اي نوقشه كو جيران مركا اون ايسو شيغا با خولي بوي markii dambe hadana uu yimaadeena waxa la yiri safarki waa dhaqaaqaya waxaan ay qabanayaan shaab markaas baan iska furay buulay wixii ugu xidhnaa hadii iyo wixii ku xidhnaa buu iska furay dabeetana wuu xidhxidhay
سلمان وحو كتقيا قري برواقيسا وحو ليالين وما لياله ومقعي ماموس كلي هاي وحو صعدا ميلا نقرنا إنه هربا وارك عدا نقرنا إنه سير راعية لكن وحو صفري وحو يعني إنه حق هيله نلشيسو إنه مطبئ النقطة والدين صح هيله أيا كلوين عنادان إياه وقرغان إياه وحرادان ولذلك وصفر كان بلابا قال ديب الراعي مركو الراعي وحو يمي شام شام مركو يمينا وحو كيري وردين تن عدة هاي ستايا وفضل بضنبا لتلماما دين تن مار ربابا لنا وحكوه قادي عدة واقون يهنسان وغفي عن حق نما دين تنو هاي ستايا شاقا أسقف في كنيسة بالله تلماما أسقف أسقف قوة نوع من بيشوب وذات كنيسة هايستة أي الله تلماما وحالا يدي ننك أصبع انت هل كان شوكتا أوران ننك يبانو إمي بوير وحانكو يربون أني يو الدين تنبان دونية وحان ربا إن أنا ديك كوشق أيوه أدناد وحبرتد وأن دين تنا كابرته كلنا عبادة يستو كل تكده منك يوحو لفدخل صادف ده مركة سلمان جي وإسبهان كتا الله إسبهان وبير شيء ده شيء أيو لوكا صاب بلعبي شام بوتجي وسفر آدو لير سفر كمانكم كيلومتر وحي عمرين وحق راديو ماشي مركو يمين وحي ورياء واقون يهنسان او دين تنسي في عانو قرن ايا وحلوات الماما يوداد بيشبو كنسة جوغا ننكي نو يمي ننكي عدسكي سيبو ليبتين كو شقايان وان ربابو ليي انا دو حنا ابرتو كلنا تكذن وان دون ايا صار داف بكو يري لكن تجربة دي سيو حق كل رادين ايي وحق علي هكرت وحاول لكل ما ينصيب دره لمن الدين تردبكو أهين من شعارك أوتاقي إيو على مدى أوتاقن إيو وحاول رميسي ماشي ومتلي يدقا كيسا كالانا يسكم إدهين وانين ضدك إلى هذا صدق ضيستا وحلبح كان سمايا حول صوروريا دبتنا يساقو سكاقاتان مساكين السنين عيدك لنا السنين ورجل سوء وانما نصفي عن اوغا ترجمينين دينتي ورميسنا وحولي انك كاني رجل سوء بوها دادكو صدقات الفري جرو وكبو رجري مركا الله كاننا صدقاتك الله سوء وروريانا إساقا يومبا ميلس كدقين جري بودا مساكين تموسين جرين إلايا اوكا ورور صدي بويلي تضبا قلال قلال كوا جر وين وبهاشا المحالة إلا ده شلحد أشون أشون وين تضبا شلحدو دما أشون وين أيو ميلكو قرصدي وورور صدي وحو سلمان لي إن كان آد بانو نعاي آد أيانو نعاي واد نعاي ساقفك مركز حقيقة دي سوقات قفت سلهي الدين كدكسو ويساقوا الدادك خيامين يو قرية وحقاقي مساكين تلو أروريه ما كادركتو مبدأ يو وحبو وكون نعسيني لكن إن كان حقيقة رادس بوها إن كان ونبو نعيا مورن مع الدين تتنددك وخيامين يعني سكي وحارك ينو إن كان نسيقل دان دين تو استعمالي طبعا في الصومالي دو حكم ده أما الصومالي بدن بادر كيسا عربتها شيق مكولي وعربتو داد خير لي يدد حمد والي وحلقة يا بون مشكلة سيء كسوة مرتين إن عربي ده ما هو حقا لعاقك قاضي أما الدفرة أما الدوصة ده أما إيري ده أما ودن كسارة أما إنت إنه قصة لأيه دين تدمان تيدا دين تي عربي ما دواك لنا رجل الصوء هداد لكو لانتي أما رجل الصوء ننحن هداد لكو لانتي معنى هيدو ما هيني دين تحن تاي سلمان وحلية هاي ننكي با غيريو دي مركي أي دمعين نصارى دين أي آسان با وحنكو يلبولو ورياره ننكن ننحن بوها مرغا سا waxaa leeyahay maxaad ku garanaysa waxaan idin weydiin kan sadaqadana uu idin fari jiray isagaana urursan jiray maxaad taa ku garanaysa waa ka kanzigiisa halka yaalay weydii halka ka raadiye
ماشي والله باري وحل هلاي تدبا عشونه ما تدبا كل حدود أو كشره ذهب يا ورق كبوحة سيلفر يا فضة سيلفر يا جولد هلك كبوحة مرك يا أركين بي وحيد هذا والله إن أنا أصينين دبتنا أنت للرجمية بمية كسيلة سلبي أسكعت جين والله سبارة كني صدقني كلا شيخ على كاره نينكي شيخ هاسل ما وحلي هاي نينكن دم بالله كاني نين بالله كاني بوير فما رأيت رجلا لا يصلي الخمسة أرى أنه أفضل منه أزهد في الدنيا ولا أرغب في الآخرة ولا أدأب ليلا ونهارا منه نين بالله كاني بولي أنا أرق نين شنتو كذب موياني أهدي سلمان نك شنتو كذا كموها تسحب دي ليقاني بيهاي نين شن سلادو تكذو دا وحوالا غلا ما أقول وحالا يقاني نين شن سلادو تكذو إلهي رميسان أو صحابي يود رقا رقا كتيرا بلا يقاني إذن وحاو مثالكو بحين يا سلمان الفارسي وحولي هاي ما أرق نين شنتو كذب موياني نين كاسي نين كفضي بضان الله شيء دا ما سو أرق بولي يعني صحابة النبي موياني عد كلو نينك كفض بدن نينك كلا ليك هني ما نرق بولي نين أدون كزاهدة بوهابو يدان أدون أورسي قيمة لهين آخرة أقو أي هبيني مالن بإلهي بري أيه ده ترى نينك ما وحن أتش على ده بولي سقف لاتش على ده صدا أقو بدن سعر عد بول جو أتش على نين أيه نينك أتش على ده رجل كصالح يقف كمبدأ أتش على سيا رجل كهدور نبك أيه مبدأ أو صالح يهي ويساقو ملتزم يو طبق يو وعدي قيسة بضاني ما تشعلي سيو لكن واحد تشعلي سيو نقن كان لغا أركي أهسدو إسلام لماذا هو طبق يو نينكاس تجربة دي كوات نينكي هورو لغالي واي كفاشيسا تجربة دي لباد نينكان لغالي وحي نغطي تجربة ناجحة لكن مدمر كيلة شوغين إنك با حضرة الوفاة جريدة بقصوا ورطي مركو أركين إنك ينو حنو صر أيوة وقتي جريدة وشوغه أيا وحن يربو لي هبلو وان كله شوغ أد نو وان كوش على سأنا نادق هرتاع دو شعلا من كوش على ما أنت نو حيم مغطى إنك قصوا ورطي الجريات ضد ما أنت للاذي وحن ربا إن دي دردار أنتي اياد اي دردار ميسا مسألة ذاتا وحينو كفهمينا اساقا سلمان دين تي فهبي او كل اغمي ايا هادانا قفكو حوبا هاي حق عيدو لقر قارسدو كليدو مقروح بدنا وحرادين ايا عيد مركو عاجسو يدو اللي رن او حقا وشيكتا مركو ضعيفا يساقو حقا وشيكا عيد اي دين تي سقر قارسدو برادين ايا صاحبك ووحوي هي جماعة هي بلشده كليدنا ووحد بغن ولذلك سلمان يسوقه حقي فهمه انك انا اضو تشعلادو دينتك قرطي ايوها دنوحو كلي انك اضيقه واكنا واتسي صعطة لكن ولي صاحبان وباهني اياد يقول الدردار ميسا محاد سيئي الدردار ميسا محاد فريسا انك وحو كوي دانو مانت قرن مايو مبدأ انا هستو عيد هايستو دوني ده هرج كوركي سيشوكتا غران مايو داتكي ويدين تين بويدة حق الراء حق قصوغنا وامردين وحانا صوحر اي داد دين تي بدلي او كتغي نين اون باري مكسي غران يابولي رقان حق كتوهم اي نين كاس وحو چوغا بويدة موصل موصل توا مغالا دانا تقانين عراقا شامنا مركم وچوغا نين موصل شوغا ومان قرانا يابو يدي رقان سلايا حق با قصي حري رقي كلمة دا كاس بان قرانا يابو يدي سلمان الفارسي اول با حق بو سعودي ماشي واحكا مغطا انت بادانا هلو حقو ان اداد يريي دادك انت بادانينا انا اسكالو سيين سلمان اول با بيرشي اوحو لقطة وغصواب بلا بينو حق راديو ما أنت الله شيء غير صاحب كلا يدين تيسكو جرجر سنة يانا قول رادين إياه
سلمان شام بوكتغي موصل بوتغي مركو نينكي يوتغينا وحكو يري نينكي كلا وارد انت صاحب كيها مركي لاصي بوسكي تغي شام بوغبط شام نينكي ووتغي وحكو يري ورنيه هو وحايي كاسو دردارمي شيخ خاصي هبل لو رجري عينك يا عينك هاي هلا جوغي markii uu geeriyoonayaa ku dhii dardaarnaada lay ka soo dardaarma ninkii wuxuu ku dhii basadi hebal qul soo dardaarmay kaalay ila joog aniga ila joog ninkii saddexaad weeyaan kana waan la joogay buu yiri fawajatuhu khayra rajulin ala amri saahibi nin wanaagsan oo halkii saaxiibkii maray isna maraya buu ahaa buu leeyahay warixilaad ayuu ku jiraa حق لغو الرادين ايه رحلك قدسا كوا ما انت انت بدن دوني دلقالا ننكي مدامر كو چوغي ايه ساقانا ننكا لو داون بوسكا هيا تيسي سو ارورت سلمان هدنا كليني ما دي باردفتاي مركلو سؤاشي بلابي اولي هاي ورنية وادغانا وانكو اركا غيري دي واكو سو سعطا اركا ايغانا وادوغي sida kugu imina waa kuu muuqatay deeyaad kale maanta ii dardaarmaysa yaad adna ay bunay wallaahi maa aclamu rajula calaa mili maa kunnaa calayhi ilaa rajula binasiibiin ninkiina wuxuu ku yidhi maanta anugu garan maayo cid haysata wixii anagu aanu haysanay ilaaya nin jooga magaalo kale oo yana nasiibiin la yidhaahdo mooyaane ninka raadcayso oo qabo salmaan weli baadi goob xaqeed buu ku jiraa safarkiisu haddana xidhxidhay saddex nin baa geeriyooday kii afraad buu u socdaa salmaan wuxuu tegay nasiibiin markii saaxiibkii la aasay ee uu geeriyooday ayuu nasiibiin qabtay nin baanu imi buu yidhi isna raggii xaqa ka mid ah oo isna raggii xaqa rumaysna ee haystay ka mid ah ila joog buu isna yiri ninkii nasiibin buu isna muddo la joogay waxaan helay buu yidhi nin saaxiibadii waxay ku sugnaayeen isna ku sugan isna markaan muddo la joogay buu yidhi baa geeridii ku soo ururta markaasaan ku yidhi buu yidhi hebelow waad ogeydo hebel baa hebel ii dardaarmay hebel kalena hebel buu ii dardaarmay hebel kalena moosal baa laysoo dardaarmay kadibna adaa laysoo dardaarmay waa ninkii afraad yaadadna ii dardaarmaysa wuxuu yihi wallaahi maa naclamu axada baqiya calaa amrina aamuruka an taatiyahu ilaa rajula bicamuuriya meesha camuuriya la yidhahdo camuuriyadii caanka ahayd ee khilaafati haaruun arashiid dhulkii la furanayay ahayd camuuriye mooyaane meel kale cid kale oo aan kuu tilmaamo garan maayo magaalada camuuriya la yidhaahdo beledkaasaa nin ku ogaa xaq haysta dee haddii aad jeceshahay ninkaa aad buu ku yidhi saaxiibkiisanina waa geeriyooday dabeetana waa ka safray waa safarkii imisaad markaa waa kii shanaad yacni shaam buu beershiyu ka yimi oo shaam buu yimi ninkii hore ula joogay wuu dhintay kii labaadee ula joogaa dhintay wuu ka safro ciraaq buu qabto mowsal buu tegey kii uu la joogay baa dhintay wuu ka safro nasiibiin buu tegey waa shaam iyo baa udhexaysaa mowsal dhexdeeda nasiibiin ninkii joogaa dhintay wuu ka tago camuuriyuu qabtay camuuriye ninkii joogay ayuu yimo wuxuu leeyahy ninkii baa soo dhaweeyey isna xaquu tilmaamay waa la joogay muddo markuu la joogay ayaa wuxuu yidhi waxaan ku hamiyey bal waxoogaana xoolana inaan dhaqdo waxaan dhaqday buu yidhi markaasi in lo ah iyo guneyma neef yaro adhiya ama adhi yar baqaraat iyo guneyma ayaan dhaqday buu leeyahy intii isagoo dhaqday lana jooga sheekhaasi jooga
عمورية أي سجن الجيري دي كتي مبوي مركز ثاني ربود بلدنا دردار يا دي فريسة حقان سوقعة وحيقوي ربوي لي نيو أنا جواصا ورفت عد أن قوت المامو مبدئي أنه هيسني دينتي مسيحي هيدا ما كريستان هيدا أن لبدلنا الرسم جية عد أن قوت المامو هيستما هيبوي ووقت أي فافتي يعني دينتي مسيحية ده بدل كده وحقق يبقى تبغر كقسطنطين لورنشري شركة نيقيا لورنشري شرر بقى لقوا بدلي بقر أنا سوي دين بهاي سنباني ما كان سوي يعني دبتنا الله ما كنا وقف دت كل الدوبة يسوي من الله ما كنا وقف صدق بقول يا كابي تضبعت كوحة بعد أنا سر رعدي كوحة صوت تاجري وكوحة إلى هاي العيسى إن إنا إله هو يعني هو طبيعة إلهية طبيعة كلب بدلية كوحة صوت تاجري كوحيه كله وحال لقوا سر رجع الدولة دي الرومان يسكو مركزي إن كرايستو ده اللي لوري جو كتبتو ده اللي جوا وحول بلع عداديو هرتقى لقوا حكومة زنادقة لقوا حكومة كوحة يري الدولة ده الرأسيسا إيه ما تبكي دي بفافي إذن ما لها أصير رومان يسكو كي يرفقون مدر كل بناي هو ده دامو يعني عموما دين تي دولة ده الدنيا ده هيسة تمركا كان مركا نبنا نبوت المام يا ولي يون كاس بين يرو قرصان تهايوان فلا يرجع رجع هركا صهري إنه يهي أخيرا نين كان مركي ويمي نين كان وحلي هي أنا هو عد كلام قوت المام قرن مايو لكن دردارا كلا يا خسينيا نيا وحصو قالي وقت النبي وصاب حدونا بسور دوادي نبي قاسو دينتي النبي إبراهيم دكا كسو علين دونا لولك عربادنا كصاب حدونا ونسو هجرون دونا مال لول بين حرتين لول لبدي سدنا أي حرطة أي حرطة وحالي دا لولك فلكانو مركو كقرحو بورها سيسيب كرنا خدا مدينة نوح ليغانا لبدا تردنا عبا ان فالكاريال كقرحين دبتنا اي سيسيب تهي ننكاسي نبي قاسو بحي دونا بولي وحي اسو هجرون دونا لول بين حرتين له جيت كتمرت اللي دا دانا وآدو قبدان يحي نبي قاسي وحي لا يبولي على مضان كا قرصو مدونين على مده ساسي وحكم دا بولي هديد وقاطا مسوعنا صدقة سمعنا هدية دوعنا صدقة سمعنا لبدي سجرب لحدودنا خاتم النبوة شابدي نبي نمدى ايا لبدي سجرب لحدودنا قطع الله هدية دوودي كرتو للكا قبو ودير رجدا النبي قاسي صوب بحدونا وكنا ولو بولي انا وعيد كلام قوت الماما محيا سلمان الفارسي الباب كي علماء دي كريستان كي أول نحمر مري وكسو أوضنط ولنا حق برادين إياه حق عمر جيسي قيب كسو قاطي انت أسؤال لل أنا ومري إساقو حق رادين إياه هاتن حقي بكتلق لينو بلتي جديس وليسي الراديو وحنقو أن صديبو لي مركاسينا صفره أولو الكالة الماما يانو صفره ninkii amuuriye ay wada joogeen markii uu geeriyooday ee la aasay ayaan dhulkii amuuriye waxaan si joogay buuri in muddo ah kadib ayaa safar yimi qabiilada kalb la yiraahdo ee carbeed niman tujaaro ka tirsan baa yimi nimankii carbeed baa waxaan ku yidhi buuri wariyareen haddaan xoolo idin siiyo may qaadaysaan dhulka carbeed may geynaysaan haba la yiri looda iyo aadhigaas aan haystaa buu dhe qaata idinku qaata looda iyo aadhiganba bilaad alcarab dhulka caynka ayaa caynka u eeg igeeya waa ka aqbale waxaynu joognaa mar kale oo salmaan safar wuxuu xidhanaya safarkan wuxuu hanti lahaaba wuu ku bixinayaa inuu safar rabadan baynu soo xidhxidhanay laga yaabo waxaynu hanti lahayn baynaynu ku soo bixinay iyo wax loo amaahdayba laakiin safaradaasoo dhamma waxay ku salaysnaayeen xoog sitag iyo baris raadin
سلمان لكن ولي سفر كيسوح كسلي سين وحق راديو نفتي سرو بادباديو وحاو مركن تاغين وحي وحوله هيستي يرايا وهيستي يوردن انو قدمه لأجل ميل ورجين يا النبي كسو بخي دونو انو دواادو تغو ساسبوني ما كان حوله سي كسي دبتنا وي سو كخايين شنن نهرنا وصامر مركن نمنكي عربيد وي خياميه قول قولي ستا ابي هايه دحدا مركي مريين أبين بأنت حدق اللي سوتشي دي أيا اللي دواء الدون يرى أنه كسو يبسني عموريا يعني يبسني سلمان حق الرادين أيا أيا يستقوى الدون نمن لو إيبي ني يهودي يبي كيبي ويا الدون نمن وغا إيبي إذن يستقوى وحو هنتي هستي بحيي وولي حق الرادين أيا أيو هدنا دبتن لكل ما يعصب أه inu adoonnimo ku dhaco oo ninkii xorta ahaa ee reer waxaystay ladan ka dhashay ee xaq u raadinaya u safray maanta wuxuu taagayaa adoon waxa laga yaabo Soomaalida iyo dadka maanta jooga markay adoonka maqlaan inay ka fikiraan nin madaw war adoonku nin madaw ma ahaan jiray adoonku ninkii laga xoog badan yuun buu ahaan jiray dunidii hore marka la isku duulo cid la qabsado cid ah xoolahooda iyo dumarkana waa la kacaysan jiruun ragga na adoonimo baa loo imin jiray ama white man ah ama persian ah ama african ah ama waxa doonta oo hadda lagu qabto waa lagu yibinayo una laga xoqbatay salmaan in madaw ma hayn in persian ah buu suhayb ar-rumi sahabiga loo oran jiray in roman ah laakiin baabka la isma eegay in cidaad ka dhalatay iyo macdan baa tii ma madaw baa tii warkaas ma jiro hadii laga xoqbato waa lagu yibinayay salmaan al-farsi waa la qabtay xoolihiina waa laga qaaday dulki arbeed markii la yimiyo yahuudiya meelaha ay deganaayeen waa la iibiyay nin yahuudiya baa laga iibiyay ninkii yahuudiga laga iibiyay buu leeyahay waxaan arkay inuu horta dhul timir iyo wax labaan imi rajay gashay buu leeyahay ah inaan soo dhadhawaaday geed timiraadkani waa geed cajiib ah sheekh annabulsi baa wuxuu tilmaamayaa timirta hadda madiina ku taalla buu yidhi waxaan rajaynayaa inay tahay untii nabi maxamed markuu noolaa ku taallay waxba iska bedelin buu leeyahay waayo timirtu waxay ka mid tahay dhirta cimriga dheer leh ilaa 6,000 sannadood bay jirtaa bay ragga bar sheegayaan yacni 10,000 sannadood bay jiri kartaa lacala inkastoo imika laga yaabo in cimaaradaba lagu bedelay iyo dahare iyo wax laakiin haddana waxaa sii hadhay inay yihiin baa suurtagal ah tii waagaasi ku taallay un yacni waa timirtu waa geed aad u cimri dheer oo aan isbedelin ninkii yahuudigaa markii layga iibiyey ee aan timir iyo wax arkay waxaan rajeeyey buu yidhi meelihii uu saaxiibkay ii sifeeyey meelo la mida un inaan imi anigoo ninkii maalin la jooga ninkii nin kaleoo yahuudiya ayuu ka sii iibiyey reer banu qurayda ayuunbuu akhiiran gacantooda ku dhacay ee riwaayadka qaarkoodna waxay ku koobsanayaan inuu ninkaa hore uun meeshan lagaga iibiyey ahayd nin kale unbaa u yimi cala kulli xaal waxaa muuqato un inuu yimi banu qurayda inuu yimi waa magaaladii madiina ahay dabeetana ninkii yahuudiga layga iibiyey buu yidhi ayaa nin u yimi ninkan uu yimi waa inaadeerkii buu yidhi oo reer banu qurayda ah fabtaacanii minhu isagii buu iga iibsaday buu leeyahy nin reer banu qurayda ah oo 7 ayaa iibsaday dabeetana madiina laygeeyey buu yidhi markii hore meeshu madiina may ahayn meel yahuudi degantahay lacala inay khaybar meelahaasi ahayd oo suurtagal ayaa markii hore lagaga iibiyey dabeetana ninkii nin kaleoo ilmaadeeriyiin baa u yimi wuxuu yidhi ninkan xoogganay adoonka iga iibi kiibaa iga sii iibsaday buu yidhi dabeetana waxaa la geeyey waa adoon labaad buu markaa loo sii iibsanayaa isagoo gacantii labaad ee adoonnimo ku jira ayuu yimi magaalada madiina markaan madiina imi buu yidhi ayaan waxaan ka dareemay buu yidhi magaaladan inay tahay magaaladii la isifeeyey nebigu salawaatullaahi wasalaamu calayhi markaa makaa laga soo saaray buu yidhi makuu muddo joogay laakiin wax war anugu kamaan maqal buu yidhi waayo waxaan ahaa nin adoona oo beer qoda oo meeshaas uu dee lagu shaqaysto jooga waan war badan magaalada iyo waxa wararka ka imanaya maka iyo waxa aan ka war haynin maalintii dambe anigoo geed dusha ka saaran buu leeyay geed timireed dushii anigoo saaran
وننكي لهاي أنا دون كيسة هنا وماشى هو سفر ليه بيري أيان ننكلو المديرين ويمي مركزو حولي يا فلان قاتل الله بني قيلة والله إنهم الآن لمجتمعون بقضاء على رجل قدم عليه من مكة اليوم يزعمون أنه نبي ننكلو يبور رميوله بلا يا الله كسودك يعني منك الرير هبله أو سيخس رجبوك هذا أنصارتي نمن كير رير هبل هذا واحد كود أورسين قباء ما شاء الله إذا هذا بيجوعان نبى وجي من مكة شجعنا يينو النبي هاي يعني وحكى ورمى يا سلمان الفارسي إيش قال ولي عضانة وجيت مرات صارا وسيد كيسينه هوس جوجو وجيت كي خشقينا يا إن وريمي سيد كلو شجع يو أول لي يا هاي مقالة دي مدينة ها وحصاق علي النبي محمد صلى الله عليه وسلم عليه مركي أن وركي مغليبوده أخذتني العرواء أي الحمية وقنداي وتشبت يبولي مركي أن وركي مغلي فرحد رادد إلى أن أملي يبولين جيت كما كسرنا عيو جيت كي من تنخس وسود دادجي أيان نكي كوي يبولي نقول سلو سنة أرضيين تنجيت كسود دادجي ماذا تقول ماذا تقول والمحاتل محاتل وركي يقول علبان لا يهيبولي نكي سيد كيجي هل كنت أجمع عراضي بودور نربا حلو بدل نوت كشري هذا كان جيت كسرني للربيع وجيت كشقيه يا وردون كاه لا بدل إني سورة سنة يدي حردة يلا محاتري أيه كعراض وحدي نربا حلو إن ده هي كسوة شري سقى يقول بودي ما لك ولهذا أقبل على عملك وأرادك أيه وحن محايد كلا قلي أراد الشقادة وقف سبوي يقول بودي وحان الويل قلت لا شيء إنما أردت أن أستثبته عما قال أحبائي ما قالينا وحن باربي إنا وركا فنتي سوء قادة باقوي لبوي مدو سلمان الدوني مدي سيهد نسكي قجري وحوغابا نغرر الصديبو يولي دبيتنا قلبني مدي مركي فيتكي نقطيبان تقيبو يولي قبا ayaan ugu tagay buuri nabiga jooga waxaan ku yiri buuri waxa ay soo gaadhay inaad nin saalix tahay asxaabta adina inay kula socoto dad ee gariib ah tiino magaaladan qariib ku ah qariib ku rokolayba waa baahan yi waxooga sadaqo aan ururiyay baan haya waxaan arkay cid la siiyay inay idinku xaq badan tiine debal sadaqadan qaataba ku yiri buuri waa waxooga sadaqo aan idin siiyay markii aan u dhiibay buu yiri inta xagaa isaga duway ayu saxaabadiisi wuxuu ku yiri buu kulu cuna sina gacantiisa uu ka haystay buu leeyahay salmaan tilmaamti ninkii amuuriyo joogay soo siiyay maxay ahayd dhul aan bayn xarateen oo timir leh ayuu ka soo bixi doonaa nabigaasi aan sadaqadana ma cuno hadiyadana wuu cunaa khatmun nubuwana dhabarku kaga yaala سلمان الرميه بالربعين وبعض الدورة مركا مركا أنا أركين أنا عنين بيولي أيان بيولي ها تاني واهر تميت كمدا الرميه وان نقضي بيولي نبقونا مدينة يوقفتي بيولي مالك لا أيان هدنا وين وحنكو بيولي وحان أركي بيولي أنا عنين صدقة هدية دنبان كوسيدة يا قادو هدي يدي النبي عنيب يقول صلوات الله وسلامه عليه صحابه دي سينه واخ بو كسي مركاسا نفتيدي وحان كا ايربول هاتان سنتان هلكا هورتا لبد حسابان ايربول لبا ايا كو عداداي بري دمبه مالن دمانو مبوودي حبالي بقيع القرقد نبي او جوغا او جناسه سو راعي ميد سو راعي او لبا مرسيته oo saxaabadiisii dhex fadhiyay baan u imey buu yiri markaas aan salaamay buu yiri dabeytana halkan dhabarkiisa aan ku warwareegay buu yiri anigoo eegeegaya wuxuu rabaa inuu arko dhabarkiisa nabigu sallallahu wasallamu alayhi labada garab dhexdooda wuxuu ku lahaa khatamun nubuwa oo ah shaabad nabinimo timo u baxay sidii khatamka ama halayda shaabada sideedo kale u samaysan أنا من المدرسة المامية محمد رسول الله أي قرنطي
waxaan eegay buu yidhi dhabarkiisii khaatam an-nubuwa ayaan ka eegay buu yidhi anigoo baadhbaadhaya ayuu arkay buu yidhi ninkaygan dee kolba xagga dambe ka wareegaya qof waad garanaysaa un dee kolba intuu dhabarkaaga istaago raba inuu ku eego markaasuu maradii ka rogay buu yidhi maradii uu sitay buu nebigu salawaatu ullaahi wasalaamu calayhi ka rogay waan eegay buu yidhi khaatam an-nubuwana waan arkay dabeetana intaan ooyey ayaan anigoo dhunkanaya kusoo foorarsaday buu yidhi markaasuu igu yidhi buu yidhi war soo warey wuu isoo wareejiy markaasaan sheekadaydii uga sheekeeyey buu yidhi sheekadani aan hadda wadno ee kasoo bilaabmaysay isbahaan isagoo jooga qaryadii jay la odhan jiray sheekadaasaan tilmaamay buu yidhi markaan sheekadii u sheegay sida aan ibnu cabaas u hadda kuugu sheekaynaya markaan nebiga ugu sheegay ayaa faacjaba rasuulu llahi sala allahu calayh waali wasalam an yasmaca dalika asxaabu wuxuu nebigu jeclaystay buu yidhi in saxaabadoona maqlaana wuxuu yihi warbalkaalaya dhegaysta ballinkaana warkiisa warkii baan akhriyay buu leeyahy saxaabadii oo dhan baan warkii u sheegay addoon baan ahaa buu leeyahy salmaan addoonnimadii baan ku mashquulay dagaalkii bader iyo uxud toona kama qayb gelin maalintii dambe ayuu nebigu wuxuu igu yidhi buu yidhi kaatib ya salmaan salmaan uu mukaataba samee mukaatabadu waxa weeyaan ninka addoonka ah oo isagu is iibsada yani waxa weeyaan cidduu addoonka u yahay ayuu heshiis la gelayaa wuxuu leeyay niya waan intaasoo xoolaha ku siiyo dee ifasax markaad intaasoo xoolaha ii keenta buu leeyay ifasax baa tahay wuxuu igu yidhi buu yidhi nebigii kaatib ya salmaan ninkan yahuudiga ah heshiis lasoo gal mukaataba lasoo gal qoraal lasoo samayso oo wax kusoo heshiiya ninkii baan u imi buu yidhi kitaabadii baan ugu wada samaysanay wuxuu yidhi buu yidhi waxaan kugu sii daynayaa 300 oo geed timireed inaad halkaa bannaan ka beertid oo cusub iyo 40 waqiyadood oo dahaba inaad ii keento wuxuu rabaa ninkan yahuudiga inuu ninkan dhigmiirto aanu sii daynin saasi daraaddeed wuxuu leeyahay dee diin ahaanna wuu arkaa ninkani xagga uu sii socdo walidaalika wuxuu yidhi waxa aan kaa rabaa 300 oo geed timireedna inaad beertid 40 waqiyadood oo dahabana inaad ii keentid nebigaan u imo waxaan ku yidhi buu yidhi ilaahay rasuulkiisiiyo ninkii heshiis baan lasoo galay heshiiskuna intaasuu sheegaya nebigu saxaabadii buu la hadlo wuxuu yidhi acinu akhaakum war walaalkiinuu soo gargaara raggii waa baxeen dabeetana waxaa la ii keenay buu leeyay dhirtii yaryareed ee timirtee la abqaalayay nin 30 geedii keena mid 20 keena mid 15 keena yacni waxaa loogu deeqayaa dhirtimireedkii waa beeralaydii kale ee muslimiinta ahayd ee ansaar ahayd ayaa waxay igu soo deeqday buu yidhi wadiyadii ama dhirtii yaryareed ee timirtee la beerayay ilaa iyo 300 geed ba la keenay buu yidhi dabeetana nebigu wuxuu igu yidhi buu yidhi salawaatullahi wasalaamu calayh tag salmaanow meeshii lagu gurayay samee markaad dhammaysana ii yeedh adigu waxbaa ku ridine waan baxay buu yidhi wuxuu soo sameeyey dee meesha la abqaalayo waa tan inta la qodo meel yaro biyo xidheena loo sameeyo 300 oo god oo geetimireed lagu rido ayaan soo sameeyey buu yidhi markii aan soo dhameeyey baan soo noqday nebigaan u imi salawaatullaahi wasalaamu calayh dabeetana ii dhiidhiib buu yidhi adigu dhirtii baan u dhiibay mid walba gacantiisa ku abqaalay buu leeyahy nebigaa gacantiisa ku sameeyey salmaan wuxuu leeyahy ilaahay baan ku dhaartay inaan geed qudh iga qaadhin buu yidhi wuxuu nebigu ii beeray 300 geed ee nebigu u beeray xabadi kama xumaanin ee 300 waxay noqdeen dhir baxaysa oo koraysa maalintii dambe ayaa waxa dhacday buu yidhi nebigu dagaaladii uu galay maqaasidiisii mid ka mid a intuu ka yimi ayuu wuxuu yidhi buu yidhi waxaa loo keenay xabad beeda in leego dahaba dabeetana wuxuu yidhi buu yidhi maa facala alfarisiyu almukaatib ninkii farisiga ahaa beershiyanka ee kitaabada galay muxuu sameeyey waa la yeedhay buu yidhi dabeetana wuxuu igu yidhi buu yidhi nebigu qaado tanoo iskaga soo bixi intaan sidaa u eegay baa waxaan ku yidhi buu yidhi ilaahay rasuulkiisiiyo dee intan xagee kaga dhacaysa 40 baa laga rabaaye wixii wax yarun bay dhahaayeen dabeetana intaan eegay baa waxaan ku yidhi buu yidhi ilaahay rasuulkiisiiyo ayna taqacu haadihi ya rasuula allahi mima calay waxa laygu leeyahay inta tani xagee kaga dhacaysaa nebigu wuxuu igu yidhi buu yidhi khudha faina allaha sayu-addiiha bika canka qaado ilaahay baa kaaga bixinaya intaasi intii baan soo qaatay buu yidhi miisaankun baa la saaray mise intiisiba waa ka badatay
والذي نفس سلمان بيده 40 أوقية فأوفيتهم حقهم واعتقت أفرت وقيادات بسيدي كل نقطة يقولوا أنت يا ريد أنا سلام وحبا نقول ما يسوه إلهي ببركي ونبي يقول قاد أدو يوقع يوم يسامة يدعو كون نقطة وهج يبول ولا مسامي أفرت كيبان نقطة حق السيارة ما نو أفسدي دبتنا مركز بن كسر حروب يبولي سلمان الفارسي مركز دجال كي كواد المسلمين تو أي جلانة وسو كقيب قطوحها غزوة خندق علماء تاريخنا وقوة شجعة كستور وايد السنة دهان أنا يصحين لكن علماء التاريخ وحي شجعان إنه أهان نكي لها مكيدة دي لجوبة بادية محي مدينة يعني نكي كان فرصة مضاع عيدا كان إنت لك مهرتي كرينة مقالة مدينة وحي لا ضي لبرنا وابور ديدب سادر هذا فرضهما ومره الكرام ما الفرض الجاسو والكرام عيدا معين كاسي كاسو قال الكرام ماها بنا وبيره وبير واحده يدنا بسانتين تو مركز اسكو بخدو يانا ما هدول عيدان بنان وكسو دغال قال كرامها بنكا كاله او قره بورتو يرسل على الله كو تالو دنكا سو قره مغالده كفرى و خوي الله رسولك سيو بنكم فرن ان غود فرسي وحتو انا اني كتلابين ان كسبينو و تي دنكي لو قيبيه صحابه اني غود كاسي سميان او خندق ماشي لو بحيي أنصار يا مهاجرين بقلبا لك قيبة لسيين والبا إنبا لو متريا إنتا سلمانين حو قنبوها دبتنا أنصار يا مهاجرين بقى اسقبصدا يا قلبا واحد تري سلمان نقو نقم دي نقو نقم دي نبقو ومركو لها سلمان منا أهل البيت سلمان حقا يقو كترسي بنبقو أهل البيت كو كترسي سلمان أهل البيت كأيو كترسي ما لنا تعالى قبل أبدا قالوا النبي وقال صلوات الله وسلامه عليه سلمان كما مقنعني قصة سلمان سيد إمام أحمد وقصة أرورين أيوه موسى نتكيسة يعني اللول بضن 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 وقال قصة قصة أرورتي لكن وحن قادنا اللفظي قصة أروري موسى ندو إمام أحمد وسيداس قصة ترمك عن صد وضوبه وحي شيء قيسا إنسانك الصادق يخنت الشيغية حق الرادنية إنه إلهي سبحانه وتعالى حقها للشيء والذين جاهدوا فينا لنهدينهم سبلنا إلهي حولي قوة أنك تايضا أدرر أدقى لما إربا إنه حق هلان حقا نقهن النبال إلهي سبحانه وتعالى وحي الشيغي سا قفك الصادقة إنه عراقش اللي بكل نقنن سلمان وحول لك الميني ما الدين تكرر شيء جينين وحول لك المي غربة ما الدين تبقى يرتوى كل بنين ولا شيء جيو ما له بلايو كم كيلومتر لسعنا يوم ما له بلايو نين ولا شيء جيو أنت هسه كونه كيلومتر بسلمان سعودي وأن وحلا وتأجرين عجوه هذا اللي بسعنا يجي استوى مركز تبر رادين إياه قف حق وجوجر جارة تسيو حي شيء جيس قف كمسلم كا يا علماء المسلمين تهرب مركز فرصته رحلات كي حق إيه دين توقلي ترين وحي هانشرت الرحلات غادر ولذلك بقى ما وراء النهر علماء انت كسو صفرته قمن شرتي عالم الإسلام بلو كمري شرتي مركة تاريخ علماء الحديث أخرده وحل قولون إيه هبل لباطن شربو بغداد صوغالي لباطن كبالوك بوكو صوغالي حقون إن كان لباطن كشرك سوغالي لباطن كشربو حكي ما سمرغان دا والراشية ما لها نمكا الدولة هاي رقوقاي iya bukhara iyo dhulkaas laga soo lugaynay dabeytana baqdaad baa lug lugu galay makkah iyo madina lug lugu galay hadana sham baa lug lugu galay falastiin iyo dhulkan baa lug lugu tagay masar baa lug lugu galay intaas waxa la raadinayay diin iyo xaq ee la raadiyo waxa loo sheegay mararka qaar kood sanad culuwi iyo quraa sanad maxay sanad alhadith hadathana fulan hadathana fulan ayuu xulay halkan adiga ka qaadanaya mar haduu nooliyo sheekhi aad ka soo qaadatay ma isaga afkiisa ma ka soo qaado inu sanadka gaabsada daraadeed ayuu u lugaynay waxay qisadan tilmaamaysaa cilmigu wax la raadceeyay inuu yahay waxay tilmaamaysaa qofka murabbiga aqeedo fiican leh wax loo lugeeyay inuu yahay waxay tilmaamaysaa saaxiibka diinku ku dhaama qof loo socdaale inuu yahay waxay tilmaamaysaa maalka inuu yahay diintu wax la siisto maalkaagu dhan inta diibiso
سأ الدين صحة هي عقيدة صحة هي عبادة صحة وهشوا إن له الجماعين يتي وحياة المامسة عقبات كقفوا هنا نكون يتشمين إنسان كعازم كي وحقه عن صدى هنا مشكلة دي كهر تمادو سلمان شن إنه شن مقالة شو أبوك على لغيين وكت المامين لا بدي كواد ما يانا شن أفرت كلا أبوك على لغيين سلمان لقتو النبي يقول لغيين إنه الرادع أيه أدوني ما يجلس الله كلا يبيب سنية كل هذه المشكلات كما يجوشنين وحي ورادينيه وحين قرأنا نوقفك هدو حق الرادينا إن إلهي سبحانه وتعالى وقعان قفت نياد قفك مسلم كأبا خير من عملي نياد هدين نبتهي إلهي بس سبلك كوف ضيدينيا لكن إلهي وحي وطالعنا يا انت نيادة تني صادقتي انت ترشي يجيس ما يرى لبع لبع بايو arurti yar yar ka kaxayna ay xaqad geeyinaysa wadanka iyo dhugoonaya waan meesha bariska cidhiidhi oo iska tagayna meel si joogo badan ma yaani niyadu intay adag tahay ay ku adag tahay inay dhab ka tahay in diin la raadinayo intaad ogoshahay meel nabi uu filayay inuu ka soo bixi doono ayuu aadigiisa iyo loodiisa iba siista inuu niman raaco oo la tuso intay dhab inaga tahay inaynu hantideen iyo waxeena isticmaalo si caruurteenu u hanoonto سينو حقا وقصونا سي دينو برتان انتي دبي نغتا انينو غاچونا انينو عقيدتنا صحنو انينو دينتنا هاجيسنو وحنو ملينيا قصدتن ولا لها مؤتمر كقصدن دورتي رنتي اني دلالته دلالته وليبا دتكن قلبيتك جوغ اني دلالته اولاد ragabad bayre halka yimaada safarra ku dhaw ka salmaan soo maray imsa lain ka qarxeen oo imsa magaalo tagay oo bariga galbeed badunida ka maray oo imsa dayuradood oo imsa goor la xiray oo imsa wadan soo maray akhiirana goobtan baraf kale qabow soo gaaray barisku helay iyo xogsi laakiin walilahi alhamd hadeen walidiinti hayno waxa haboon markaasi inay siday ugu adkay dadkan diintu inay ugu adkaato سلمان قولي لقول لدن يكتغي وحانو قتغي إنو حق راديا إذن إنو حق النقضة شيء أكتين نقيمة كله وما لنت آيات هشو حديث هشو بفضح كل مو داتك علماء دا سمتقو دا وحلق فهمه يعني وحلق يا بانين عالم وان كلمتك وشيقين لبها بينو أدميلو له يتام سدح بينو أدلتشو كتو عبادة دي سيناقا كيسو نيكا قرات بطان لا باتن كتابه لغو أخرينه وانت أصو سندود لغو سأمرينه ولذلك وحا حبون إنه نواناق وآهاده وحا إنه راد عين إنه إقوب إنه إنه واناق آهاده آخرنا إنه نقطه ماشا لما هران كآه إنه كو حساب طمع إنه سيدا إنه أهقا جسن لهين والله أعلم بالله توفير جزا الله شيخنا الشيخ مصطفى حاج اسماعيل خير الجزاء وبارك عليه الله سبحانه وجل وعلا نغنا نغ دغو كو محاضره قيمك وحكو قاطه صدع سؤال ود ان شاء الله تعالى شيخ ويدين دونا مركا ددوينا وحن قصلنا ان اي فدستان حيالي محاضرتي يسال هدي ايا انه صعد ان شاء الله تعالى اي اوغيسيه مهمه مركا هلا فدست ولا ليال سؤال شكو واتساب كو خولاي هي وحيابه الله شيخ أحمد سلمان الفارسي لا تبارك حكم ذهيد علامة النبي صلى الله عليه وسلم نبرك صلى الله شيخي هذا بع علامة داسي محيا هيد علامة وخاتم النبوة وعلامة تلمام يسين نبي محمد نبي هاي ورنا بركة كجت عليه النبي صلى الله عليه وسلم عليه كتب الصيرة نكاد بعد بعد كهله إن شاء الله تعالى الله جزاك الله خيرا سائلك كلو حولي هاي دبعا دلن يرد أي سؤال شنو كتمي شيق حولنا دلن يرد تربضا نعدول كان ديقانا ما تشوكته أنقو أوق دينة إسلام كوين حقتها وانا أكسمتها هاي أي ظروف تشرتها أي دباتا دول كتشرتها أي وحي أنقو أدكتها هاي إن أنا أقاض النصيدي أي هاي مركا محاطة لنا قسينا إسائنا نكتوصنا دينة الله وقهرين
نفتي ديتينا وحن كل دار دار مين إنه إلهي كبقنا سبحانه وتعالى مركز طاق الله بشيء أي إسخلافان إنساك كوقي ما هو إله الرئيسية مركز طاق الله بشيء الضغطة إنها تكالة دارته إنسانك واحد عادي إنه الرئيسية كوقي ما هو إله وحان نفتي ديتينا وكل دار دار مين إنه حقكم من تدنا وكلك سنانه نبي صلوات الله وسلامه عليه سوى صحابتي صلى الله عليه أي وحيدة آخر الزمان كان مسلمين وقت قدام بير رقبا إيمان دون أبو النبي بيوري متكود أجر كيسو لم يدي 50 منكم بيوري كنت أنا ديك إذا كان بدأ ولا أجر سعبد ويا بنا واحد يا رسول الله 50 منا ومنهم ما كنت أنا نجا نجا مدام سك كنت أنا يا كم بدأ ولا مدي ما يوحيد كنت أنا ديك إذا كان بدأ ولا أجر حنا بكسفه وضدنا الوقت دينتو أي تهاي دمبيل دبا وهدو قفكو هينا وقبن دونه هدو سيدا هينا تيو الدين لانو بحدونه وهي تلمام إسا إنه ولي وقت قاين إنه يتشوقين بانو مالينيه لكن إنه الرق وقت قاعد دونه دين تونه يدن بيل بكون نغن دونتو إما إنه دين لانو بحو إيان دن بيل إنه هاي ساد ديه وحفظد ماها دي حبادل حلو نقول ده صعب كاكو هاي ساد يالي هده تورتان ديه دران ووحي الويده إلالي اللومي هده هاي سنة وين تقبتها waxaanay duuxu tilmaamaya nabigu gubasho inay ka door bideen inay diin laan u baxaan waxaan tilmaamaya markaasii diin laan wax ka liita ma jiray qofka muslimka ee diintiisa inuu ku yato oo xajisto hadii waahida kalabaad aan dhalinyarada u tilmaamaya waxay tahay wadanadan dadkii joogay inay diin bartaan way adkaatay halka sabab ee koowaad ay islay waa u adkaatayna wax weeyaan luqadda carabeed baa ku adkaatay لكن waxaan arkay luqada carabeed inay fudud tahay qofkii aqbala inuu barto haddii aqbasho hal course oo 6 bilood ama 9 bilood inaad masar ama suuriya ama suudaan ama wadanada carabeed mid ka mid ah tagto course la gaar naatiqina biha baad soo qaadan kartaa oo 6 bilood ama 9 bilood waxaan soo noqon kartaa adigoo si fiican diintaadi u baran kara oo u akhri kara waxaan aad ugu talinayaa rag waaweyn iyo kuwa yar iyo cid walba iyo dumar iyo ragba إن لا سوقة تكورس كاسي لغير ناطقين بهايا هل كان بها دا ترنتريغا وصدح بلو صدح بلو صدح بلو دوا ودا سوما سلو يونيورسيتي بها اللوطة قاين كوش لغو شغطك و ترنتريغا لغا سوما في نرويجيغا لغو برت أما روسان هو في لبرت أما إن امتحان كي بيرغن تست كان لغالو أما توفل تست ناد كشو وحنو دا موه هنگوريون دور آخرنا إنا تال امتحانو كشو ميه دكو علوستي توبالك يا أخيرا إناد قشو توبالات كتبت هذا كبرته وستة شهور أو قلو لح بلود سقال بلود إناد غيرك كتكتو يرك كحيسيدو سوبرتيد عيدك لسوبرتيد كورس بطوق هذا نسا لح بلود أما سقال بلود وحوقف سوى نغانا يسوى اللغة دي عربات سيفي عنو فهمه تاسيو حيفو ضايد نسا كلما اللغة دي عربات أي نفهمنا أسل كي دينتا سلمان محوكو يري قلدي كنيسة دا شوكتي وردينتا ناسل كي دا يشيك أبو يري dabeetana wuxuu doonay inaan niman beershiyaan diinta kristanka u dhigdhigina da meeshii ay ka soo baxday xaqii ay ka tibi inuu tago ka soo barto wax waliba waxa ku fiican asalkeeda inaad ka barato tarjumaa af Soomaaliye tarjumaada ingiriisiga iyo kutub norwijiga lagu akhriyaan akhriinaya waxaas diin badan laga baran maayo diintu asal bay leedahay waxa aad kula talinaya asalka barta dabeetana ku dhaga wallahu aalam جزاك الله خيرا شيخ مصطفى سؤالاً عوام حلوة قدقائي طالو يدعو وحان عناقاتك لبضان أيوه يقوها يا نفتا إذا رير كيغا يعرورتا إذا وحان نبضان قوان صدينا نشوشيو مسدعين وحان كعود سنة يا علماء يددوينها إن ليغا الدعائي مرلباتك وحان عود سنة يا إن أطلايغا سيسو سيدي آن قاتك كوشوشن لها آفات كوغوة وين أمد الصوماليات هستاوى حكمة الدرقة سيقاتك اللي لها هل غيابان رقبة دينو كوكوص اللي انك كان لكن المحس اللي وقفك ورمي حقيقة اللي بتيجرته
وضعك الصومالية أفد قبيلك وحا كوينتا لو أفد قاتك وان أرنك روى بلايوين كووا وين مجتمعها استبابي دقال بضن إيا ربشد بضن إيا رب بضن أرنع دانايا كده وانا مفتاح فساد كوردن أم الخبائث عندنا قاد بكاء قادنا وحا الله عنان ملينا يوم واقي هرق رشلاءان يجد في عنو اللمودي لكن ما انت وحا معروفة انو درق كمي درق كمي دو عادي ينوي مخدر عادي ينوي ومسألة علمية ان ما انت وباهنين دود بضن وانا نشعل هاي قاد قاسي سينو امدينا وقبت بادين لهين مدان هدا كفكري ودان كينينا كردسنو أورور عن شقك لقبان إنو قاد شرحمو يعني وايو أقوان درابا بضطي ووحو حيي بادتك قرموا هاي آد بان أرجينا يا إن لسمايو أن دان كلالا هاينا شرحاون بحل كأي آفدو مجتمعكو هايو قادكو آفادوي وحدين تنكو وحكو حرانتي مركو وان نية صادقة إيمان دا بوقفك قلا إيمانيات كسي عقيدة دي سوكرو قادة اللي حدنانتي الشيء وبادية لابا وحكو حرانتي هاي أصحابتو وبدلوه يعني انتي قال لشي كيسين شرتي اما شاكتا قانين اما وضا قيالي شرتين انت اتكو حرانتي وياضك تين اتقاتس كديسو وهي مركز ما انت دي دي بري دي دو صادم بمد با سيدون با كوي من يقولون يا نوعي دار دي راية في عنابا ما انت سيدا يكترون ما انت سكول دي مركز ساد مالك تانا دي دي دون طيب مالك دمام مد كوي من يا وار هديد با اللي صدر يعني كرتون يرو بوليس كان صور دافو سكردان وار ما انت عيدين الهو داقيني ما انت اون كاقا مركز كاتقي ما يو وي وانا صاحبك وانا وحيا وذا استعمالي شرتين marka marka dadku shilka ka kaaysato waxa ka kaaysato kan ka haysto mid uu la ordaya ku soo galaya walidalku waxa la yahay hadda tarabta inad qaad deeso ama sigaar deeso ama waxa deeso dadkiisa daa hadda tarabta inad khamrad deeso dadkeeda daa dadkeeda daa waa maxay waa mujtamaa aan ahayn raa en jamaa'ada islaamiga tabliigh la yiraahdo oo dhalinyaradu qarkood in badan xasaasiyad ka qabaan حسنات كي دوحة كم إذا حسنات كي دوحة كم إذا ضد كان أي سارتئ كحيصه وح أي فائدة وجوين وح ويان بأدي قفقر وكحد نابع لقى سارايو بأكل لقية ضد كلو برتا جماعة كلو الرعاسي كلو فكرة وح وكشي كين شري وحنا هين بكشي كيا تين تابل كيسي بدل بدل قف وينو تين تابل كيسي النظام كيسي ودم بدل وح فضض معه markay qofanka xayaan waxay bedelaan nidaamkiisa iyo dhan tan tableki yesu fikray waqtigu toosiyo waqtigu xunayay cid la sheekaysanay cid wixii ba afartan kan casho cid kalaad caalam kalaad gashay oo ka gedisana caalamka adiga iyo asxaabta ku nooleeyeen waxaan leeyahay bii'ada inaad bedesha aad bay muhiim u tahay Greenland ka kaalay baan leeyo maalinta koob shaahra ka cabay hamarin garaba oo sala jooga ee rabay inuu qaadka iska daayo أنا وجرون لا نحن ما لينا ياي مكا شن لحسن نضد مبارك بدان تيدا ترى إن إلى ما مر بس إن إلى مناي مرنين هذا جرون لا نسك ديسو وأنا تصوب أجمرين فحن سلي وتكبد بادسة وآه إن المساجد الشق هذا ما كانت كتم هذا مساجد تك ما كانت كتك تو جوريا جي قبائل حافظ هذه ما شاس الجوي بيا أصحاب تشوكتوا يا أنت شوكتوا إسكدا ومد الله بعد إلهي درتي سكدا وحدو قاتين معصية هي ومعصي وحدو قاتين معصية هي إلهي درتي سجدة إلهي وحك خير بدك وبدليه إلهي نوح كبر يا أديق يا أنت كلا صادقين تربت إني سجدة سبين إلهي سبحانه وتعالى وجر كارو واسكدة يسان وأدي بدي فتاني إلهي برشدة كفتشيو أديق يا أنت كلا بين الله سبحانه وتعالى دي كبد باديو والله أعلم جزاك الله خيرا محاضرة دي يسألي كدن بي سدح دا انتا يانكسو قبل كبيرين